الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم. وقال النبي صلى الله عليه وسلم: أبغض الحلال إلى الله الطلاق. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائیں۔ دعا بکنت کہ رب کائنات مارا ہر وہدا نیکیں کارانی توکا سبقت نصیب بفرمائنت۔ عزیزان گرامی، گزشتہ جمعہ نکاح ءِ موضوع سرا من شمئے دیما گپ جت۔ اے جمعہ من شمارا گوشتگ ات کہ انشاءاللہ طلاق ءِ موضوع، حلال ءِ موضوع، خلع ءِ موضوع، اے ضروری چیزاں۔ ہر مومن مسلمان ءِ واسطہ ہمینچو علم حاصل کنگ ضروری انت کہ آ علم آئی ءِ واسطہ درکار انت۔ ہر مردم نکاح کنگا انت، بایدیں نکاح ءِ مسائلاں بزان۔ نکاح کے توکا طلاق ءِ مسائل لازم ترا زانگی انت، چہ اے تئی زندگی ءِ یک اہمیں حصہ ای۔ ہمے وجہ ہر کجام کارے توکا تو آ کار ءِ بایدیں پوری شریعت ءِ حدود تو بزانے۔ مثلاً یک مردمے گدے کاروبار ءَ، بایدیں گدے بارا جو آئی مطلب لین دین ءَ درستاں بسکیت۔ تو ہما کارا ءِ وقت و زمانہ ہر کجام مردم ءَ ہما کار کتا، آئی فقہی سجیں مسائل آرا معلوم بوتگ۔ حتیٰ کہ مردماں گوشتا تو پلان مسئلہ جست کنے، پلان دکان برو کہ ہمے کار ءِ مردم۔ یعنی آرا وتی کار ءِ واقفیت ءِ ساتھ ساتھ آئی دینی بھی چیز معلوم بوتگ۔ تو اے اہمیں چیزے۔ مرچی مسلمان نزان نکاح ءِ چی مسائل، طلاق ءِ چی مسائل۔ یقین بکن مارا چونکہ روزانہ سوال جست کنگ بی، کئیو مردم استاں جو ہمے سمجھاں کہ طلاق تک سے برا نگوشے، سے طلاق ندیے، طلاق نبی۔ اے بالکل غلطیں گپے۔ تو مروچی اے نشستہ انشاءاللہ من لوٹی کم مدت توکا، کم وقت توکا اے مسئلہ مئے گو شمئے دیما واضح بی۔ اور من تو باید اے مسئلہ را بسمجھاں۔ ایشی چی ساری کہ ما طلاق موضوع سرا بیائیں تو ما انشاءاللہ شمئے دیما سورہ نساء دو آیت تلاوت کو، شروع ہمیدا چی ابتدا کنیں، تاکہ ہر جنین آدم بزان کہ مردین حق چی انت اور اللہ چی آر حکم دیگا انت۔ یقین بکن انچیں واضحیں، فصیح و بلیغیں اندازے توکا، انچو زبردست اندازے توکا اللہ پاک اے معاملات آنا منا و ترا سمجھائینتا، قرآن و فصیحیں لسان سرا اتکا۔ اور بہترین وڑیا، ایشی چی باوجود اگر من تو مسمجھیں تو اے بلائیں منی تئی واسطہ یک بے علمی، اور بے علمی پد مردمار پریشان کن۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، جنین آدمانی واسطہ، پوری کائنات جنین آدم گوش بدارنت۔ مرچی دورے جنین آدم ڈرامانی پشتا کپتا، نوں ڈرامانی توکا چونی چونی سین بوگا انت۔ ڈرامانی توکا جنین مردینانا شہمات جنگا۔ اے سوچ ء سمجھ ء سازش ء تحت بنت، اے وسر ء وت نہ بنت۔ اے لکھوک استاں، رائٹر استاں، اے سین فلمائینگ باں، اشی توکا زر ریچگ بی۔ سمجھتے نا، ہما مردین جو شہمات ہوا، آ دنیا ء زر رنگ گیت۔ اور ہما جنین آدم کہ سینہ کاں آ بھی زر گیت۔ تو اندازہ بجن چیئے واسطہ، تاکہ معاشرے توکا ای وڑیں چیز دور بدیا ہوا۔ ای ڈرامہ وسر وت نہ بنا، ما شما سمجھاں کہ ڈرامہ ای بنت، فلم ای بنت۔ تو فلم چارے 2 گھنٹے توکا، تو گشے بس 2 گھنٹے فلم نا، اشی پشتا شن سال برباد کتگاں۔ یک یک سینی 50 برا، 100 برا ای ریکارڈ کنن۔ ای سین پسند نہیں، چونا چو، چونا چو، تاکہ یک سینی پسند کنن۔ ای ٹیما شوٹنگ بی تو برو بچار تو حیران بے۔ تئی کرا کہ کیت یو برابر پتکا تیار ہے۔ ترا صرف دنتی کہ بچاری، بلے اشی پشتا جو خرچہ باں، ہمینچو خرچہ بیت کہ آ حد نہ بیت۔ ہمیں امید ہے کہ پدا ما ہمینچو کمائیں نا۔ تو ای جو فلمانی توکا، ڈرامانی توکا مرچاں جو حالت بنائینتا مردینانی، جو درگت بنائینتا، ای چیا معاشرے توکا تاکہ ای چیز بپیلنت، جنین مرد عزت مکننت۔ جنین آدم ڈرامہ بچاری تو ہما وڑا وتی تروئے گوما، دسکیچے گوما، وتی ہمجرات گوما سلوک بکن، جو ڈرامہ را پیش داری۔ و ڈرامانی چیزانی انچیں اثرے کہ آ گپ نہ بیت۔ ہما چیز ڈریس کہ آ کاں ای کنگوں، آ وڑ کہ آ کاں ای کنگوں، ہما اسٹائل ء مود ای کنگوں، ہما اسٹائل ء کہ اگر تنکیں گد گورا کاں ادا بھی پیشن جوڑ بی، اگر پرائیں گد گورا کاں پیشن جوڑ بی۔ تو ای ڈرامہ، ای فلم، ای منی تئی تباہی بنیاد، من تو بلے نہ سمجھگا ہے۔ یقین بکن ای تباہی بنیاد۔ تو قرآن اجازت نہ دا ای چیزانی۔ اسلام اجازت نہ دنت کہ جنین آدم لوگ ء توکا، یعنی کہ ای پیم ببنیت کہ آ مردار شہمات تک جنت۔ سبحان اللہ، قرآن گوشگا انت، الرجال قوامون علی النساء۔ اللہ ء نیمگا چہ حکم، اللہ ء فرمان انت۔ اللہ فرمائنگا کہ مردین آدم قوام، جنین آدمانی سرا مستراں، سرپرستاں۔ تو یک جاگے کارا بہ بے، 10 15 مردم، یکی تی سپروائزر بی، یکی تی مستر بی، بغیر مستر چون بیت؟ سوال پیدا نہ بیت۔ یک فیکٹری والے بوتا، عقلی بوتا کم، آئی 50، مطلب اشی کہ لیبر داشتا۔ چرائی چی مستریں فیکٹری والے لیبر بوتگاں 20۔ سمجھتے نا؟ بلے ایشی ء زیادہ کمائی بوتا، زیادہ پروجیکٹ، زیادہ سامان۔ آ گوشی منی لیبر زیادہ، منی کمپنی ء وسعت مستر، مشینری گیشتر، وجہ چی؟ گوشی تو ایشانی سبرا یک مستری مقرر کتا نہ کتا؟ گوشی یہ کار منا کتا۔ گوشی گڑا بس ختم۔ لیبر ء سبرا اگر تو مستر مقرر بکنے، لیبر 20 ببن بزن 100 انت، مستر مقرر کو ہر کا وتی وڑا 100 ببن بزن 20 انت، 15 و 10 انت۔ تو مستر ہر جاگہ ضروری انت۔ بغیر مستر ء بلی، گڑا آرا ہمینچو عقل نہ بوتا، گوشی گڑا ایشرا مطلب اشکا بس بلی نشتا، من تنخواہ بدی، گوشی گڑا ہمیں تو مزہ انت۔ تو سمجھگا اشکا نشتا، اشکا نہ نشتا، چارگا انت، کار پرماگا انت، چارگا انت، کسارا مطلب اشی کہ وقت ضائع کنگا نیلگا، ای بلائیں کاری۔ لیکن تو سمجھگا ای کارا نہیں۔ یک مردمے اور گیٹ کیپر ہے، آئی کار ہمیشہ صرف گاڑی کے گیٹا پچ بند، ای بھی کاری۔ کاری، شر بھی کاری بھی سمجھ پابند انت۔ تو اللہ فرمائنگائیں کہ مردین آرا ما مستر کتا جنین سرا۔ نونی دور گوشی نا، جنین مردین ہم کوپگاں، ہم شانہ، کس کسی سرا فوقیت نہیں، درو مساوات ہیں وغیرہ، یعنی کس سرا کسی سرا مستری نہیں۔ اللہ گوشی ما مردین آرا جنین قوام کتا، یعنی اللہ گپ خلاف جنین آرا کہ قوام نبی، گڑا ظاہر وسر بی۔ سمجھتے نا؟ انو یک روچی یک ویڈیو شنگا، انسان عبرت گیت۔ صفائی والے ہی لفٹ دیما صفائی کنگا انت۔ صفائی والے یک جنین آدمی ہمیدا کارا انت، ہمودا وتی آفس ء چہ چھٹی کن کیت، ہمیدا لفٹ ء کرا باریں چی ٹیشو میشو گند و گسڑ ہمیدا دورش دا۔ صفائی والا ایشرا بس صرف ہمینچو گوشی، میں ادا صفائی کنگا ہوں، تو ادا گند و کچرا چیا دور دات؟ بھئی، چونکہ لوگا عادت تھی، وتی مردارا شہمات جنگ، ایشرا جن شہماتی۔ ای ایشرا گیت ہما وڑا جنت، ہمینچو جنت کہ بالکل سرگی نہ بیت۔ ہما قد ایشرا جنت۔ تو یکے لکھتا کہ ہر مردین را وتی چکانی پت و مسم۔ ہر مردین تئی واجہ کار و نہ، یعنی کہ اینو بلائیں مردمانی لوگ ہمیں وڑے۔ جنین کنٹرول کتا جنینا، مردینا را ہچ ویلیو نیست۔ تو ای پیم نہ چلیت، ہر کا یک نہ بیت۔ شیخ صاحبی فرمانی، ہر بیشا گمان مبر کہ خالی است، شاید کہ پلنگ خفتہ باشد۔ ہر کا یک وڑ نہ بی کہ تئی شامات برداشت کنت۔ خیر، من اوشی شر کتا، بازیں چو مجتی نہیں، بلے شر ہما قد جن، ہما قد جن سرگی نہ بیت۔ تو اللہ پاک فرمانی، الرجال قوامون علی النساء، مردینانا من جنینانی سرا قوام کتا، سرپرست کتا، مستر کتا، وجہ، بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم، کہ من اللہ طرفا چی فضیلتاں کہ یکے را من یکے سرا فضیلت دئی، اور مردین آدم وتی مالا خرچ کن جنین سرا، یک بلائیں وجہ، یک بلائیں فضیلت کہ جنین آدم سرا نیستیں کہ آ بکمائنی۔ شریعت ہمیشہ کہ مردین آدم بکمائنی، مردین آدم برو کار بکن، ہما بکمائنی۔ وقتی کہ یک مردین آدمی خرچ کن وتی مال و زرہ جنین آدم سرا، گڑا اللہ گوشی مارا فضیلت داتا۔ باسیشی گڑا ای میراث توکا جنکارا پرچہ دو جنک یک بچکی برابر ہے۔ اگر عقلا بچارے، عقلا بچارے یک براتی آ اللہ پاک آرا ذمہ دار کتا کہ وتی جن و چکانا خرچ بدے۔ آ ذمہ دار کہ آ وتی جن و چکانا خرچ بدن، بلے گوارے سرا نہیں کہ آ وتی چکانا خرچ بدن۔ گوارے سرا نہیں، جنکے سرا نہیں، جنین سرا نہیں، شریعت نہ کتا۔ نو اگر آرا لکھ روپی مثلاً بچکا رسی، ترا اگر 50,000 رسے، شما دو گوارے شمارا 50,000، 50,000 رسے، بزاں ترا گیشتر رسے، ترا گیشتر رسے، بلی 50,000، لیکن ترا خرچی پر نیست۔ سر یک مردمی کہ چکانی پت نابودی نشئی، سمجھتے نا، چرسی، تریاکی، کار نہ کن، دھندا نہ کن، آو الگ گپی۔ سمجھتے نا، باقی شریعت نہ گوشتا کہ جنین تو لوگا خرچ بدے، تو سکنا ہو، تو نفقہ بکن، تئی 50,000 بزاں پتینکا ایر انت، بلے آ بزگ پتینکا ایر کت کن، سوال پیداک نہ بیت۔ ہر ورالا خرچ کنگی انت۔ راشن ہزار، گاڑی ہزار، پلان فیس، پلان فیس، دنیا جہان خرچ، ترا چی خرچ پر؟ ترا و شریعت ہچبر نوشی تو خرچ بکن۔ جنین آدمار ہچبر شریعت نوشتا کہ تو لوگا خرچ بدے۔ اینو نابودی یکی اگر مردین آدم یک انچین حالات یکی سرا کہ دگہ گپی۔ باقی خرچ آئی سرا نہیں، بزاں آئی زر ایر انت۔ تو اللہ پاک ہمیں چیزا فرمائنگا انت۔ اور دیما فرمائنت اگر یک جنین آدمی مطلب وتی مردینا نٹہی گو تو اللہ پاک چون اسلوبی کو سمجھائنتا۔ واللاتي تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن۔ اگر یکی نٹہیت، وتی چکانی پتے گما یک و دوئی کن، ناشیزی کنت، نافرمانی کنت، ہما وڑا کہ آ گوشی آئی خلاف کنت، ہرچ وڑا کہ حکم دا آئی مخالفت کن، گپے نزوری، حالانکہ مردے گپ زورگ جنین سرا فرض انت، لازم انت۔ اللہ رسول فرمائے، جنین آدم مردے گپا مزوری جنت نہ رو۔ ہما جنین جنت رو کہ وتی مردے گپے سرا بی، وتی چکانی پتے گپا سرا بی، وتی لوگ واجہ گپے سرا بی۔ واجہ فرمائے، جنین آدم پنچ وقت نماز بکن، رمضان روچگ، اگر مالداری زکات اور حج گنجائش حج اور وتی چکانی پتے گپا بزوری، جنت ہشت دروازگا کجام دروازگا لوٹی داخل بی، کجام دروازہ کہ لوٹی۔ تو اللہ پاک فرمانی، اگر یکی ناشزی، نافرمانی، گپ نزوری، گڑا اول مرد ترا اللہ حکم دیگا، فعظوهن، نصیحتی بکن، وعظی بکن، پندے بدے، پنت و نصیحتی بکن۔ اگر اشیا چی نسدرت، واهجروهن في المضاجع، وپسگے ٹیم بسترانی الگ کن۔ اللہ ترا حکم دیگ۔ ایشی ءَ چہ عقل کیت کہ مردین آدم گوما ناراض ایں، الگ وپسگا ایں، تو ایشی ءَ چہ آئرا اگر ذرہ بر ارزنی دان یا برابر اگر تئی محبت بی، آ ترا چی جدا بوت نہ کنت۔ چہ تو آئی گوں نکاح کتا، آ ترا چی جدا نہ بیت۔ لازم کہ معافی لوٹی یا کجام وڑیا شر بی۔ لیکن اگر تو آرا نصیحت کنے، بستر الگ انگا شر نبی، تو اللہ پاک فرمانی، "واضربوهن"، گڑا ترا جنگ بھی اجازت نہیں۔ اللہ رسول فرمائے، چو مجنے کہ آ پرشت پروش بی بی، زخمی بی بی، بس ترسینگے واسطہ۔ ہما جنگ کہ آ ٹپ مکن، زخم مکن، بس ترسینگے واسطہ۔ تو ترسینگے جنگ دگری، تی چک شرارت کا، شیطانی کا، تو آرا ترسینگے جنے۔ واجہ فرمائے، لٹ ایر کن، وتی چکانی واسطہ ترا چی بترساں۔ کھلاؤ سونے کا لقمہ اور دیکھو شیر کی نظر۔ آ دگہ چیزی، دگہ یک کسے بجان، بجان بپروش، تہزن بکن، نقصان بدے، زخمی بکن، اے شریعت ترا ہچبر اجازت نہ دنت۔ یک صحابی زید ابن ابی زہیر، ایشرا جنکے است حبیبہ، ایشی وتی جنکے نکاح دا سعد بن ربیع گوما، انصاری صحابی۔ گڑا اے نہ ٹہت گوں وتی واجکار گوما، چون نافرمانی یعنی گپی نہ زو۔ کجام وڑا کہ مرد گوشی آ وڑا مطلب اشیں کہ آئی فرمان برداری نہ کو، گڑا اشی شہماتی جت۔ سیدھا شو وتی پتارا شکایتی کت کہ تئی زامات من مرچی شہماتی جتا۔ آئی بھی سیدھا وتی جنکارا زرت و اتک اللہ رسول دربارا، یا رسول اللہ، ما انصاف لوٹی۔ منی جنکارا منی زاماتا شہماتی جتا، سعد بن ربیع شہماتی جتا، من بیر لوٹی۔ واجہ فرمائے، ٹھیک ہے، ترا کہ جتگی تو ہم وتی بیرا بگر۔ یقین بکن، ہمے نندگی ساعت، ہمے دا جاگہ اللہ قرآن نازل بوت، ہمے آیت نازل بوتاں کہ جنارا، مردارا حق حاصل ہے کہ وتی جنینارا بجنت۔ یعنی آرا جنت، واضربوهن، حق حاصل ہے۔ اللہ رسول فرمائیت کہ ما ارادہ دگہ وڑ کو، بلے اللہ دگہ وڑ گوشت، ترا اجازت نی نو بیر گرگے۔ یعنی مجتہد نبی بھی اجتہاد کن۔ عام مجتہد وقتی اجتہاد کن، آ خطا کن، آئی خطا ایر بیت، آئی غلطی ایر بیت، لیکن نبی غلطی اللہ فوراً درست کن۔ نبی خطا اللہ نیلی کہ بچلی، فوری طور پر اللہ آیت نازل کو کہ یعنی اشی صحیح فیصلہ اش انت کہ مردارا بیر گرگ نبی، مردارا پدا شہمات بیر گرگ اجازت نیست۔ لہذا اللہ رسول فرمائیں، ترا ہچ صورت تئی اجازت حاصل نہ انت۔ تو اللہ پاک فرمائنی، فَإِنْ أَطَعْنَكُمْ فَلَا تَبْغُوا عَلَيْهِنَّ سَبِيلًا۔ اگر جنین سدرت، گوں بسترے الگ کنگا، گوں وازا، گوں شہماتیا، گوں ترسینگا، گڑا پدا آرا ہچ تکلیف مکن۔ آرا گڑا ہچ نقصان مدے، گڑا ترا راہ نیست کہ آئی تکلیف دیگے۔ ان اللہ کان علیا کبیرا، اللہ چہ درست مستر و بلند انت۔ بعض مردم ہستیں، ہر روز جنینا جنن، ہر روز جنینانا چو ہرے پیما لٹ دیت، خدائے قسم ای ظالم انت۔ بعض ہستیں بیچارگان انچو جننت کہ آ سرین پروش بنت، بعضانی چک کپتگ انت، بعضان انچو جتا کہ آ زخمی اسپتال شتگ انت۔ رب کعبہ قسم کی وڑی مردم اللہ وقتی کہ دستا کپی، گڑا ای پورے حساب اللہ ترا برابر کا، اگر ترا معاف مکیں جنین آدم۔ ای نہیں کہ تو آرا گتا، تو آرا ہر چوڑا سزا دیے، جنے ترا اختیار است۔ نہ، سوال پیدا نہ بیت۔ حتیٰ کہ خدا نخواستہ دور چہ ساتھ یکی وتی جنین ءَ را بدکاری ءَ بگندی، بی آرا آئی ءِ کشگ ءِ اجازت شریعت نہ دنت، زیادہ تو طلاق ہی دات کنے۔ یا کہ انچو ترسینگ ءِ واسطہ انچیں جنگی کہ زخمی مہ بی۔ بس ترا طلاق اختیار حاصل ہے، ورنہ نہ۔ بلے تو تی جنین ہے، بلے ترا اختیار شریعت نہ دنت کہ تو آرا قتل بکنے۔ قتل کو گڑا تو بیرا قصاصاً قتل کنگ بے۔ ہاں، اگر آ معاف کو یا دیت زو، آ دگہ گپی۔ تو یعنی عقل مردم بکن، شریعت راہ سکیں بارگی۔ شریعت راہ سمجھگے مردم کوشش بکن، اینے کہ وت، وسر وت شریعت دستا کرے۔ بعض مردم گوشی گڑا منی غیرت مسئلہ بوتا، تئی اگر غیرت مسئلہ ہے، گڑا شریعت حکم بھی مسئلہ استیں۔ شریعت اجازت نہ دنت۔ ہر کا ای گپا گوشا پچ بکن، گوش بداری، کسی جنک کے کشگے تر شریعت اجازت نہ دنت۔ وتی جندے جنک، وتی جندے گوارے بھی کشگے تر شریعت اجازت نہ دنت۔ سمجھتے ہیں نا؟ شریعت وت قانون کتا۔ اگر سور کتا، یعنی مطلب بدکاری کا گواہ چار موجود ہیں، گواہی پورا برابر ہیں، گڑا آرا سنگسار کنگ بیت۔ اگر مطلب نشتگین سیاسری جنین چکی آرا 100 کوڑا جنگ بی، شریعت ہر فیصلہ وت کتا، ترا قانون دستا کنگ شریعت اجازت نہ دنت۔ آمدم بر سر مطلب ما۔ عزیزان گرامی، طلاق بارہا من شمارا سمجھانے لوٹی کہ انسان وقتی کہ نکاح کن، گڑا آ سے طلاق مالک بیت۔ یک روچی یکی من جستاں کہ مولوی صاحب، یک بری ایجاب قبول کتا، گڑا من یک طلاق مالک ہوں، بعد سے بر بکتی من سے طلاق مالک بیت کتا۔ یہ بالکل بے عقلی گپ۔ یک بر ایجاب قبول کو تو سے طلاق مالک ہے۔ سے بر ایجاب قبول یک الگ ہی مطلب اشی کہ یک سنتی، باقی فرض ہمیشہ کہ یک بر ایجاب قبول کو ختم۔ نو اگر یک مردمی چاری من گوئی جنین زندگی گوازی نہ کہیں، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، اللہ را حلالی چیزاں تو جو چیز ناپسند ہے طلاق ہے۔ لہذا واجہ فرمائے طلاق کے دیے، اور طلاق کے طریقہ اشیں۔ واجہ پورا سمجھائیں۔ اور قرآن سورہ نساء توکا بھی منا اترا مطلب اشی کہ سمجھائیں تا، نبی پر تشریح کو تا۔ قرآن گپا جان، نبی آئی تشریح کن۔ سبحان اللہ، قرآن گوشگائیں، الطلاق مرتان، طلاق بس دو انت، طلاق شرعی بس دو انت، طلاق صرف دو انت۔ یہ جو سیمی طلاق ہیں، یہ شریعت ترا اسی توکا جرمانہ جان۔ سے طلاق دیے، سے طلاق واقع بھی بلائے مصیبت سرا کپی، دیما انشاءاللہ بیان کئی۔ طلاق بس دو انت۔ اللہ پاک دو طلاق ہوتا، طلاق دو انت بس۔ یا کہ تو یک طلاقی دات، نو عدت دوران آ جنین آدمارا تو پدا رجوع بھی کت کنے، ترا ضرورت نہیں کہ نکاح کنگے۔ مثلاً یکے وتی جنین آر گو ترا یک طلاقی، لیکن بایدے سنت ہمیشی کہ حالت پاکی توکا، ہما پاکی کہ آئی توکا آئی کرا نشتگ ہم بستری نکتا، ہمیں پاکی دورانا آئی را یک طلاقی بدے۔ یکیں طلاق کافی آئی واسطہ۔ نو آئی سے سرشوت کہ سے برا، یعنی کہ وقتی آئی حیض کایا، ناپاکی کایا، بے نمازی کایا، مینسز کایا، سے سرشوت تک تر شریعت اجازت دا کہ تو آرا رجوع کت کنے۔ مثلاً یک سرشود ششتی تو گو نو منا بزگ کشی سرا، من رجوعی کئی۔ گڑا تو دو گواہ دیما گوشے وتی جنا زوری، یا دو گواہ اگر تو مدار بھی تو وتی جنینا گوشے من ترا رجوع کتا، یا قولی رجوع کو یا فعلی۔ قولی ہمیشہ کہ تو گپ جت کہ من رجوع کتا وتی جنینا را، فعلی ہمیشہ کہ تو ایک مشد یک جاگہ بوتے خلاص۔ نو یک طلاق کپتا، دو طلاق بچتا، بغیر نکاح جنین پر تو حلال ہے۔ تی جنین اگر ترا چی جدا نہیں، چہ تو یک طلاقی داتا۔ ہاں، اگر تو سئیں سرشود گوازینتا، عدت گوازینت، گڑا خود بخود ہم یکیں طلاق بائن بی۔ بائن مطلب اشی پدا شما دوبارہ نکاح بکنیت، دوبارہ نوکی مہر گما نکاح بکنیت، حق مہر ببندیت، پدا نکاح کنیت۔ چہ تو یک طلاقی داتا، چہ چچو آسانی انت، چچو سہولتی یک طلاقی توکا۔ اگر یک مردمے دلا نہ منت، گوشتی بھئی من دیمے ما پدا دگہ طلاقی دیں، تو دو طلاق یک توکا بھی مسئلہ یقین ہے، جب تک ای سے سرشود پورا نہ بی تو رجوع کت کنے۔ یعنی تو گوشے من رجوع کتا خلاص۔ دو طلاق کپتا، بلے انگا تی جنین ہے۔ انگا تو آئی گما مطلب اشی کہ زوجیت زندگی گوازینت کنے۔ چیا؟ دو طلاق رجعی بیت۔ یک طلاق ہم رجعی بیت تو رجوع کت کنے، دو طلاق ہم رجعی بیت، بشرطے کہ تو آ طلاق توکا انچیں گپی مان نہ کتا جو آرا وزندار بکنت۔ مثلاً یکے جنین آر گو ترا طلاقی زنڈیں، ترا کوہ کدی طلاقی، ترا مچے کدی طلاقی، زمین و آسمان کدی طلاقی، ترا بلائیں دراجیں زنڈ سرگے طلاقی۔ انچیں لفظی مان کو گڑا ای گڑا رجوع نہ بی، ای گڑا بزاں بائن بو دوبارہ نکاح لوٹی۔ یک طلاقی داتا ای وڑ گوشتا، یا دو طلاق داتا ای وڑ گوشتا، انگا نکاح بیت۔ دوبارہ دو گواہ دیما ایجاب و قبول بو، بس خلاص نکاح پدا بوت۔ لیکن اگر یکا چوشیں گپ نہ جتا، صرف عام لفظ طلاق داتا، یک طلاق مثلاً دا یا دو طلاق دا، تو آ رجوع کت کنت عدت دوران۔ نو عدت ما شو بسمجھے، عدت چی؟ اگر یک جنین یارا شکم چک است، گڑا یہ عدت وضع حمل ہے۔ جب تک چک پیداک نہ کتا، چہ 8 ماہ بلگی، 9 ماہ بلگی، یا کوئی جنین عدت توکا انت، چک مادو ساری رجوع کو خلاص۔ لیکن اگر یکے مثلاً انو جنین آدم دردان ات، چکی دردی پر طلاقی دات، انچو کہ چک پیدا کو خلاص، نو جنین را عدت بھی نہیں، عدت ختم۔ چہ اللہ ہمے وڑ آسانی ایر کتا۔ یک نیمگے مشکل ایں، اگر تو اولی ماہ طلاق دا، 9 ماہ گڑا عدت توکا ایں، اگر درد ساعت طلاق دا، چونکہ چک مات بو ختم، عدت نیست۔ لیکن اے گپا یاد بدار، یک طلاق، دو طلاق عقل مندیں مردم دنت۔ آ کہ عقل مندیں، یک طلاق کافی انت۔ وقتی کہ دشمن یک تیریا چی مری، ضرورت چی رکبار کنگے، ضرورت چی آرا برست جنگے، ضرورت چی وتی سجہیں مطلب تیرانی خالی کنگے، وتی میگزین خالی کنگے، شو بازی کنگے، ضرورت چی؟ دشمن یک تیریا مو۔ وقتی کہ جنین یک طلاق یا چی ترا چی ختم بی انتظار کن، اللہ پاک ترا یہ ٹیم دیا گئے، بلکہ تو سدرے تے، بلکہ تو پسٹائیں۔ نو ما چون سے طلاق دا، نو ای ملا پرا ملا، ای دارالافتاء، ای مفتی پرا مفتی، پہ من راہ در گیجے۔ ارے ترا عقل نیست کہ تو یک طلاقی بدا تو؟ ترا سے سرشوت شریعت ترا مہلت داتگت۔ عقل بکتیں تو سوچ بکتیں۔ ما شما باید اے مسئلہ بسمجھاں، ایشاں وتی چاگردا بسمجھانیں نہ مردمانا کہ بھئی طلاق یکی بس ہے۔ طلاق یکی۔ مثلاً یک مردمے نکاح کت انو دیوان توکا، انگا جنین کرا نشتا، صحبت نہ، یعنی ایک خلوت صحیح نہ بوتا، خلوت صحیح گوشے یعنی وت موتا کمرہ بند نہ بوت، یا جاگہ تنہا نہ بوتا۔ اگر طلاق بداں تو آ جنین ار عدت بھی نہیں، بلی نکاح کتا، فوراً آ جنین دگہ جاگہ نکاح کتا، چیا خلوت صحیح نہ بوتا۔ خلوت صحیح بوت، چاہے بلی دگہ مرد و جنین تعلقات نہ بوتا، خلوت صحیح بوت، گڑا بس ختم، اگر طلاق دا جنین ار عدت است۔ ہاں، اگر نکاح کت و جنین آدم آ، مطلب اشی مردا نکاح کت و مرد وفات بو، گڑا بلی تری یک جاگہ نہ بوتگاں، 4 ماہ و 10 روچ ای جنین آرا عدت گوازینگی۔ ای موت دگہ چیزی۔ موت آرا لازم عدت است۔ اور عدت دوران کدی نکاح بوت نہ کنت، یعنی گوں دگہ مردیا۔ اگر اشیا مطلب اشی سے طلاق داتا بھی عدت دوران نکاح کت نہ کنت۔ اگر اشیا مطلب یک طلاق یا دو طلاق داتا، عدت دوران نکاح کت کن۔ باقی سیمی طلاق خطرناک ہے، آئی بارہ بھی من انشاءاللہ گپ جی۔ جو سیمی طلاق ہے، چاہے تو سیمی طلاق ہے، یکی نشستہ دیے شر، چاہے الگ الگ دیے شر، گوشت ترا سے طلاق، یک طلاق، دو طلاق، سے طلاق، ہرچ وڑا بہرحال آ مغلظہ بیت۔ وقتی کہ آ مغلظہ بی، نو پدا گڑا ای جنین گما ای مرد نکاح کت نہ کنت۔ تو بچار چچو آسانی انت۔ یک طلاق، دو طلاق توکا، یک طلاق بدے بس خلاص، یلہ دے پدا و بائن بی، آئندہ تو نکاح کتی بھی کنے۔ دو طلاق دا عدت چی بعد بائن بیت۔ سمجھتے نا؟ پدا تو نکاح کتی بھی کنے، بلے سے طلاق دیا غلط ہے۔ پمیشا رب کائنات فرمائنگا انت، الطلاق مرتان، طلاق بس دو انت۔ دو طلاق بس بدے، اگر ترا طلاق دیگی انت، دو طلاق بس۔ یکی اگر تو دارے، گڑا شری سر پدا بداری طلاق چی بعد، یعنی پدا رجوع کا ندارے، گڑا بلی ترا چی بائن بی، فارغ بی، ترا چی ختم بی، خلاص۔ سمجھتے نا؟ تو آرا مطلب اشی کہ آئندہ نکاح کت کنے، تئی واسطہ پدا پابندی بھی نہ بی۔ تو ای چیزا مردم بسمجھت۔ فامساک بمعروف او تسریح باحسان، یا جنین آرا پہ وشی وڑیا معروفی طریقہ گڑا بدار، پدا رجوع کا یا آرا پہ وشی یلہ دے، پہ شری سرا یلہ بدے۔ سمجھتے نا؟ لیکن اگر یک مردمیا سے طلاق دات، چاہے سے طلاق یا جاگہ داں شر، ای ماہ یک طلاقی دا، دیمی ماہ یک طلاقی دا، سئی ماہ پدا طلاقی دا، ای وڑ داں شر، یک مجلس یا جدا مجلس۔ اگر یک یا سے طلاق دا، گڑا نو آئی حکم چی؟ نو آئی حکم شر بسمجھت منی عزیزاں۔ آئی حکم صحیح معنی من تو بسمجھاں۔ رب کائنات فرمائنی، فَإِن طَلَّقَهَا فَلَا تَحِلُّ لَهُ مِن بَعْدُ حَتَّى تَنكِحَ زَوْجًا غَيْرَهُ۔ اگر سیمی طلاق بھی دا، گڑا ایشی گوما نکاح کت نہ کن، تاکہ آ جن دگہ جاگہی نکاح نہ کن، جنین دگہ جاگہی نکاح نہ کن، تاکہ آ دگہ جاگہی نکاح نہ کن۔ نو ای گپ سمجھگ لوٹی کہ ای گپ مقصد چی انت؟ مقصد بلوچی گپ جنگ چی؟ جنین چک، جنوزام، گورے، دکان، ہزار رو ہزار کے۔ نو اگر یکے سین طلاق داتا، آئندہ ای جنین دگہ رشتہ ایشی واسطہ، آئندہ ایشی واسطہ دگہ مردم یا ہبر آورت، اشانی نکاح بو۔ نکاح کہ بو رندا مرد وفات بو یا مردا طلاق دا۔ نوں عدت ءَ چہ بعد اولی مرد ءِ واسطہ روا بو۔ نوں عدت ءَ چہ بعد اولی، ایشرا گوشاں شریعت حلال۔ آ حلال کہ ساری چہ فکسنگ بہ بی۔ واللہ اگر شمارا باور کن، چیزے روچ ساری یکے من مسئلے جست کو، ما شما بایدیں بسمجھن اے گپ۔ سمجھتے نا کہ شریعت حلال چی انت؟ شریعت حلال ہمیش انت کہ درمیانا یعنی دگہ شرط و شرائط مبی کہ بھئی یک روچی لوگا کن، دو روچ لوگا کن، ای گڑا مطلب اش انت کہ اللہ رسول فرمائے لعنت ای وڑیں حلال کنوکے سرا۔ ای وڑیں حلال کنوکے سرا لعنت انت، واجہ فرمائے۔ عن علی رضی اللہ عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال: لعن اللہ المحلل والمحلل له، والمحلل له۔ یعنی ای لعنت کاری۔ ہاں، اگر مردینا ای وڑیں شرط نہ جت، نکاح کو، مطلب اشی کہ پدا وتی علیحدہ یک دو روچ بعد چارتی بس منا سمجھا نے یا کہ ما وتی چک و جنینا گیش نہ ہوں یا کہ ما دگہ شرط و شرائط نہ کو یلہ دا، گڑا آ دگہ گپی، آ دگہ گپی۔ لیکن ساری چی شرط بوئی غلطی، ساری چی شرط و شرائط بوئی یک شپی لوگا کا ای غلطی، ای لعنتی کاری۔ لیکن اگر شرط و شرائط بوت، بلے یک جاگہ ایشانی بو، رندا ایشی طلاق دات، رندا عدت کہ گوست ختم بو، گڑا اولی مرد واسطہ روا بی، اگرچہ ای طریقہ را لعنت قرار دیگ بوتا۔ ایشی مثال ہمیشی دزتی کارچے سر تو دی پسا بکشے، پس گوشت حلال ہے، بلے کارچے دزگے گناہ واسطے آ الگیں گناہ۔ تو ہمیں مثال بو، ہمیں چیزا چی بسم، یعنی طریقہ غلط ہے، بلے آ چیز یعنی کہ پدا جائز بی۔ انو یک روچ یک مسئلہ جست کت کہ جو مردا سے طلاق داتا، عدتا چی بعد دگہ یکے رما داتا، آئی انچو کہ نکاح کتا بس طلاق داتگا، پدا عدت 3 ماہ بوا، پدا اولی مردا کتا، مگو ای وڑ نہ بی۔ ای وڑ بوت نہ کنت۔ تو ایشی بارہ عزیزان گرامی من تو بسمجھاں۔ ایشی بارہ پورا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مطلب ایشی کہ ہما حدیث من تو بسمجھاں۔ یہ حدیث بخاری، مسلم، ترمذی، ہر کتاب توکا موجود انت۔ سمجھتے نا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہے، یعنی ای حدیث بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، جاءت امرأة رفاعة القرظي النبي صلى الله عليه وسلم فقالت: كنت عند رفاعة فطلقني فأبت طلاقي۔ بی بی عائشہ فرمائنی، رفاعہ قرظی وتی لوگیا را وقتی کہ طلاق دا، آئی لوگی اتک اللہ رسول دربارا، یا رسول اللہ، رفاعہ منی طلاق داتا، یعنی پوری سئیں طلاقی داتا۔ فتزوجت عبد الرحمن ابن الزبیر، من شی چی بعد، عدت چی بعد، یعنی عبدالرحمن بن زبیر گوں من نکاح کو۔ انها معه مثل حدبة الثوب، وتی گودی چوکو واجہ چوشیں، یعنی ایشی گوں ہچ نبی۔ یعنی مردانگی نہیں، وتی گودی باقاعدہ جو پیش داشت، واجہ ای وڑے۔ تو یعنی حدیث لفظاں کہ گوشتی کہ ای ہچ وڑا یعنی ایشی گوما قوت مردانگی نیست و ہچی ایشی گوما نبوت۔ تو واجہ فرمائنت، فقال اتریدین ان ترجعی الی رفاعہ، تو پدا رفاعہ گوما نکاح کنگ لوٹے؟ گوشتی یعنی من پدا ایشی طلاق اچ بعد عدت پورا کتا، نوں پدا یعنی تو پدا ما اولی مردا لوٹے؟ گوشتی جی او۔ واجہ فرمائیں، لا حتی تذوقی عسیلتک، حتی تذوقی عسیلتہ و یذوق عسیلتک۔ تو ہچبر نوں اولی مردا نکاح کت نہ کنے جب تک کہ ترا ای دومی مرد یعنی تئی گوما ازواجی تعلقات، مرد و جنی تعلقات قائم کت مکن۔ اولی مرد پر تو روا نہ بیت۔ ہاں، دگری گرے، آئی گوما تعلقات مرد و جنی بو، گڑا آئی رندا وفات بو، یا تئی طلاق داتا، رندا عدت چہ بعد اولی مردا تو گت کنے۔ واجہ فرمائی وڑ بوت نہ کنت۔ حضرت ابوبکر نندوکا واجہ کرا، ابوبکر جالس عندہ، دگہ یک صحابی خالد بن سعید بن عاص دروازگے دپا اجازت لوٹگا کہ من کائیں، بلے جنین آدم رو من کائیں۔ جنین آدم کہ شو، گڑا آتک ہمدا توکا خالد۔ تو خالد انچو کہ اتک، گوشتی، ابوبکر، ای جنینا بچار، چون وتی مردین باقاعدہ گپ جتن تو وتی ہما مطلب شی گوشان اشارہ تک کت۔ سمجھتے نا، چون ای وڑی گپ جت۔ سمجھتے نا، دگہ یک حدیثے توکا ہے کہ ابوبکر صدیق فرمائیں، تو زانے وقت کہ شی ای وڑ کو، فلا واللہ ما یزید رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی التبسم، واجہ بچکندے تمی مثال سرا کہ شی ہمیں مثال دات۔ تو یعنی مقصد گوشگے ایشی، ای نہیں کہ یکی بوشی کہ سے طلاق داتا، نو دومی مردارا نکاح کتا، آ یک جاگہ نبوتا، اور ایشی پدا طلاق داتا، تو پدا عدت اولی مرد روا بی۔ سوال پیدا نبی، جب تک کہ آنی درمیان ازواجی تعلقات قائم ببیت۔ اولی مرد نکاح کت نکن۔ نو تو اندازہ بجن چونیں بلائیں جرمی۔ بعض مردم چیشی قصور مردے، سے طلاق داتا جنین آرا، نو دگہ مردی چیا دیے؟ اسلام چیا چوکا؟ ای جنین دوا ہمیشی چیا اولی مرد گرگا تو مر کتا؟ چیا نو ای مردا کہ تر سے طلاق داتا، ظاہر ہے کہ تئی گوں نٹا گا۔ ای ظاہر ہے گوں تو شر نہیں۔ تو چیا اولی مرد گرگا تیار مگری نو؟ پرچہ تو اولی مرد گرگا واسطہ تیار؟ تو گوشگ ءِ مقصد اشیں عزیزان گرامی، ای جو حلال ہیں، ہمیں چیزیں نام انت۔ ای حلالہ کہ یک ٹہین و شرط و شرائط، ای لعنت انت ایشی سرا۔ باقی اگر ہما پروسیس پورا کتا، یعنی آئی عدت پورا بو، ایشی شرط و شرائط سرا گت و ایشی پدا طلاق دات و پدا عدت پورا بو، اولی مردگی روا ہیں، بشرطے کہ تعلق بوتا، ازواجی تعلق بوتا، لیکن لعنت توکا ہیں۔ ہاں، اگر شرط و شرائط نہ بوتا تو ای و عام طور پر سجی صحابہ طلاق شدہ ای سے سے طلاق والا نی نکاح کتا، ای پرواہ نیست۔ نو آئیا مطلب رندا وفات بو، کوئی شرط و شرائط نہیں، وتی وڑا طلاقی داتا، عدت گوست، اولی مردہ کو گری شر، تو اشی تو پرواہ نیست۔ باقی خلع چیار گوشے، خلع بارہ بسم، خلع اشی کہ مرد جنین طلاق نہ دنت۔ نو جنین رو قاضی کرا۔ اے مردا لوٹائیں منی طلاق ہم بگرائیں، مردا را قاضی لوٹائیں۔ مرد گوشی، ما ہمیں شرط طلاق دی، منی مالم بدن۔ قاضی گوشی، مالانی واپس کا، شریعت حکم ہے، لہذا مالے یعنی کہ واپسی طلاق، اشار گوشن خلع۔ نو جنین چون کا ہما مالاں سر گوزی، مالاں واپس کا، مرد طلاق دا، اشار گوشن خلع۔ ای نہیں کہ قاضی نہ لوٹائینیت اور وسروت وتی طرف طلاق دا، ای جائز نہیں۔ ای بالکل جائز نہیں۔ قاضی را طاقت است، پولیس و آئی دست چیرا کمان انت، آ بلوٹائینیت، طلاق مرد بدنت۔ ای نہیں کہ قاضی طلاق دا، ہاں، قاضی ہما ٹیم طلاق دات کا مرد گار انت۔ شریعت گوشی نو جنین برو قاضی کرا، قاضی را ٹیم دن، چو وقتا چی بعد بیا۔ انگا نیت نو قاضی اشانا جدا کت کنت، چہ مرد گار انت۔ لیکن یک مردی ہمیدا موجود ہیں، ہمیدا انت۔ ترا ہمینچو طاقت نہیں کہ تو آرا بڈا کم بیار۔ گڑا ای چونی کاری وت بس طلاق دیے۔ تو ای وڑی خلع شریعت نبی، شریعت توکا لازم ہما مرد طلاق ہم بدن۔ مالانی دیما چہ اللہ رسول زمانہ بھی وڑی واقعہ بوت۔ آ جنین گو واجہ منی مردار ہچ کمی نیست۔ سک شریں، سک منی گوں محبت کن، سکانی سک بہترین مرد، بلے منا دوست نبی۔ اللہ رسول فرمائیں، گڑا تو جدائی لوٹے؟ گوشتی، او واجہ۔ فرمائیں، گڑا تو مالانی دیگے تیار ئے؟ گوشتی، او واجہ، ہرچ مالی داتم تیار۔ گڑا واجہ ہما مالانی دیما مردار فرمات کہ طلاقانی بدے۔ تو اشار گوشاں خلع۔ تو منی عزیزاں، گوشگ مقصد ہمیشیں کہ خدا را طلاق آرا مذاق مسندے۔ طلاق مجبوری۔ انو تو برو ہندوانی کرا، اود طلاق نیست۔ سمجھتے نا، ذاکر نائک ءِ مطلب دیوانا ہندوی گوشگا انت کہ مئے کرا ہندوانی توکا طلاق نہیں، شما اسلام توکا طلاق است۔ ذاکر نائک چی، اگر تئی زامات تئی گوارا بجان، گوشی چاہے بجان ٹکر ٹکر بکنتی، آئی را مطلب اشے کہ ہرچ وڑ بکن، اسی کہ چرن میں مر جائے۔ گڑا ای وہ ظلمی بدعتی دینی و نہیں۔ اسلام الحمدللہ طلاقی کتا، بلی چاہے حلالی چیزیں توکا مبغوض ہیں، لیکن حلالی چیزیں۔ لیکن طلاق دی یکی بدے، آئندہ تی واسطہ راہ بند نہ با۔ عدت دورانا تو رجوع کت کنے بغیر نکاح، آ نکاح وت ترا کافی، آ نکاح انچی طاقتوری کہ یک بری طلاقا دوبارہ رجوع بیت۔ اور دگہ یک مسئلے ہم بسمجھت۔ یک طلاقی مسئلے کہ وتی جنین آردا، نو ای جائز نہ کہ جنین لوگا یلا بدا برو مات پتا نو منی سونی داتگا۔ ہمے دپ بو، وتارا شوق بکن، وشی وشی ڈریس، وتی دوچین گد، وتی سور و سپیتگ ہرچی ہست، وتارا زردکی گودر بکن، بلی خوشبو بجن ہرچ وڑا، بلی ترا گندی تی واسطہ فدا بی تو پدا بلی رجوع کن۔ یک طلاقی داتگے تو آئی دیما کپت بھی کنے۔ یک طلاقی داتگے بس مرد رجوع بکن۔ جان بگوشی منو تر نزوری آئی گپ بھی نہ چلی۔ اندازہ بجن۔ چچو آسانی۔ یک طلاقی داتا، برو ماتے لوگا، ای وڑ کو مرد چون طرف پدا رجوع کنت۔ تو یعنی یک طلاق، دو طلاق رجوع باں، یعنی رجی۔ سے طلاق دا مغلظ۔ ہاں، یک طلاق، دو طلاق مدت کہ گوست گڑا بائن بی۔ اگر یک طلاق گوں بائن بوتا، آئندہ نکاح دو طلاق تو مالک ہے۔ دو طلاق گوں بائن کوتا، آئندہ نکاح کنے یک طلاقی مالک ہے۔ پدا اگر یکیں طلاق دا، پدا مغلظہ بی۔ لہذا ای چیزانی من تو سمجھے کوشش بکنا۔ جنین یک بلائیں چیزی، مردینا را بغیر جنینا نبی۔ بایدیں کہ مردم طلاق مسئلہ توکا باز سوچ سمجھ بکن۔ انتہائی۔ اگر بزم ہستی میں عورت نہ ہوتی، خیالوں کی رنگین جنت نہ ہوتی، ستاروں کے دلکش فسانے نہ ہوتے، بہاروں کی نازک حقیقت نہ ہوتی۔ جنین آدم ضروری ہے۔ یک رندی یک نوجوانی ءَ مطلب اشی وتی قصہ سنائینت کہ ما مطلب نکاح کتا، منا ہچ وڑا جنین نزورگا انت۔ گوشی تو منا دوست ہے، بس منی کرا میا۔ دریگتی اے کار مبوتی اسلام توکا، مطلب یا زوجیت ہے، بس نکاح بوتی، ای چیز جند مبوتی۔ گوشی چی منا چو بزگ کتگو۔ نو طلاق لوٹگا انت کہ ما ای چیزا لوٹیں کہ منی گوما زوجیت حق ادا بکا، آ مطلب اشی کہ طلاق لوٹگا انت۔ او من گوشی پہ طلاقاں داتا، وتی مطلب گپی جتا۔ شمار باور کن من انچو بزگ بو، ما ہمیدا اشی دیما نندوکا لہتے شعر لکھت۔ من شعر اشرا سنائینتا، گوشی من سکون بوتو۔ خیر شعران تو چی کمال نہیں، بلے بس آ وش لگتا۔ سمجھتے نا؟ گڑا من چی لکھت؟ من مہاجر ادا چی من ہجرت کتا، ہمیں زند نصیبا میں قسمت کتا، من نکاح کت شریعت حکم سرا، ہمے فہمتا تو محبت کتا، تو چو کت منا ہچ باور نبوت، بزاں تو دلا باز نفرت کتا، منی صد رگاں چی رگیا نجت، ہمے حالا گوں من تو حرکت کتا، عاجز دلا تو گوں سنگاں بپروش، چوشیں سنگ دلی تو کہ سنگت کتا۔ مرد انچو گوشی من اے شعرا چو سکون دات۔ سمجھتے نا؟ تو عزیزان گرامی، بہرحال وقت اجازت نہ دیگا انت۔ چیزی من گپ جا، یقیناً کہ گپانی توکا مارا شمارا یقیناً فائدہ بی، اگر ما سمجھے کسی، اگر مسئلہ نہ سمجھے تو جستم کت کا۔ تو بہرحال دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا یعنی گپانی سر عمل توفیق بداں۔ اور ما مروچی ڈاکٹر اسماعیل بلیدی صاحب شکر گزاری بھی ادا کیں کہ وفاقی وزیر اویس لغاری صاحب گوں جو ملاقات کتائی بجلی بارہ، ماشاءاللہ 24 گھنٹہ، یعنی بجلی توکا اگر ترا 20 گھنٹہ بجلی است، 4 گھنٹہ را 24 گھنٹہ بسمجھ، 24 گھنٹہ ترا بجلی رسگا ہے۔ یہ چاریں گھنٹہ بزاں ما عادتی مردم واسطہ ہچ نہیں است۔ ما شما عادتی مردم، مارا شمارا 4 گھنٹہ چیکا۔ تو بہرحال ڈاکٹر ما دل جہلانکا شکر گزاراں۔ اور دومی گپ اش خدا دوستی بل بدیت، بل ندا باندر پدا می معاملہ میں کش میں چکو گردن ببی۔ بل کہتی بل دیگ شرعاً بھی منی سر واجب انت۔ اور ای باز جاگہ بلائیں بلائیں چار دیواری نے 1000 روپی بل کتا۔ انگا اگر مخلوق مدا گڑا بزاں وتی سرے وت مطلب اشیں کہ ہما جیو شتی وتی پادا وت پر جنگی۔ تو گزارش ہمشی کہ خدا را بل ادا بکنت۔ اور باقی اشیں کہ اللہ پاک مارا شمارا ای گپانی سر عمل توفیق بداں۔ اور دعا کنت اللہ پاک میں مدارس صحابت کام فرمائنات، عبداللطیف جان، عبدالجان جان اللہ کام فرمائنات، جان زی پنجگوری، ابو محمد زری صدیق خارانی اللہ شہابت کام فرمائنات، حاجی حبیب خدا بخش، عمر فاروق، عطا شاد، شاکر جلالی، حاجی آسمی اللہ شہابت کام فرمائنات۔ میں مخیر حضرات معاونین اللہ آباد فرمائنات، کامیاب فرمائنات، جملہ مشکلات پریشانی دور فرمائنات، بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنات، اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنات، میں ذکری برادر اللہ ہدایت نصیب فرمائنات، اللہ پاک فلسطین مدد فرمائنات، اللہ پاک یعنی کہ یہ جتنا بزگ و یہ سجا امریکہ و اسرائیل جتگین اللہ اشانی بیرا اشانا بگرات۔ اور دعا بکنت کہ اللہ پاک ماسٹر محمد حسن کہ آئی پت ماسٹر محمد اقبال پنجگوری، ماسٹر محمد اقبال پنجگوری وفات بوتا، دعا کنے اللہ مغفرت بکن، اللہ پسماندگان صبر جمیل عطا بکن۔ بہرحال ما بیان ہمدا چہ اختتام کئیں۔ وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔